خنمثي خنوي وذاك اسمه قولن المغاربيه تزار ثقي تسنه ثقي نتقن استمازيغ تاون ديني ازول فلاوان مرحبا سواد السلام عليكم ان شاء الله بخير راكم تشتري مازال انا غادي نتمسلايا في 5 جويليا نا 5 جويي اسن استقلال تمورث الجزائر اسمي انوي ثيل اللي ناقص تمورث ان فرنسا اساقي ادنا نهضر في اساقي نتلي 5 جويي وبصح انسي ادنا نعرض اد نسقرض الشران تمثالين يقعنا ثمورث الجزائر سكواسن 5 جويلية 62 الما ذا الساقي ذا شو تخدم ثمورث الجزائر ذا شو ور تخدم انا ان بوزي يوث لا كيستيون هكني نفقاون لنا ولا اكو خنوي ودي اسمو قولن ادنيني لو كان هذي كيرع بن رمضان ناصي الحواس نا عميروج نا بن مهيدي نا بوضياف الساقية ديوغال هذه الحو ذو قزنيقه جزائري هذه الحو ديال الجزائر هذه الحو ديال النافا نروح على القسنطينه نروح على زيوزو اش راه يولي اميش ايغوغال او سيتويان الجيريان وشعبي والجزائري اميش اقلا ان جون شاب نقارن ساقي عيد الشباب السواد اميش اقلا جوستومون لو جون الساقي الجزائري اش مشي كتمو قول ثمورث الجزائر امشي كتمو قول ثسرتيث الجزائر امشي كتمو قول كاين يعني ثمتا دي ثمورث الجزائر ما إلا أقشيشاكين غن جوناكين غير مزياكين الجزائري يكشم ذي السرثيث الجزائر اسكو يتساوي يعرض ادياوي الحلول نغ اون سوليسيون نغ ثفغا اي مشاكل كي تعيش ثمورث النغ المزي الجزائريه ساقي يبغى كان هذا يركب الفافور يبغى كان هذا يعوم امان لا ميديتيراني يوكن هذا يرول هذا يجي اكو ثمورث كي يخف موثن لولوف مليون الجزائريين ذي حريين اتيج سفيرس قارن اتزيش القفاير نغ ثمورث الجزائر فرنندا زغور نغ فرنندا عرور الى البحر الساقيه الجزائري الحصره تقولها في دنيني يفرند وذميس يفرند عروريس يثمورث الجزائر ايوا شو دني وضعك على الكونستاياكي ايوا شو الساقي الجزائري المزيه الجزائري تاعنا 20 سنه 25 سنه اي تحمد حسين فلاس يعفر بي اسمي قفاغي وكان دي حار ثمورث عبان رمضان كريم بالقاسم عب بن بولعيد ديدوش بن مهيدي حسيب بن بوعلي ودي باسيوناري 25 سنه العمر فاغ فرنسا يفاغ الاستعمار ثمورث الجزائر اخاطر الراشقي المزيان ديال وقتني فغانا دحار ثمورث الجزائر غاسا كان ساقي ماشي هذا وفراني اقلان دي ثمورث الجزائر اقلنا غاساكي الحمد لله اللي على منا يتفرفير باش كان اتصن ظلم اقلان تمثال الحنترة اكني وثا لو كان ادنو غال ساقي على 1 نوفمبر لا ديكلاراسيون دو 1 نوفمبر امش يموسناو النق نجمع اسني يا حرين فغان اتسيلي ثمورث الجزائر انا لو كان الحوشي طوح على مات 56 على الكونغرس دو لا سومام نولي ذا شود يفغن جوستومون لي ريزولوسيون نمشي ولا ثمورث الجزائر قال قاتلي الساقي انطرح يوصل لا كيستيون يون السؤال مهم يكسعنا زال الطاس اني ذا انا غنكوني ثمورث الجزائر اني ذا لي ريزولوسيون 1 نوفمبر نا المؤتمر الصمام ايوا كي ناد المسلا ياكو في تمثالينا كي ناد نعرض دنا راكو في سقسينا كي نسا 20 في جون الحرماري اللي نيذنا الساقي هاد الزويره سماس سليم وكيل يقول داكيدي سليم وكيل مرحبا بك مرحبا بك الخير يعطيك الصحة مي دار اللي مشي كينول مرحبا بك السر فرح ذا مقران يا ريت وشيو سي لا بروميير فوا داع الى شانا كينول ان شاء الله نعدي بليزيور فوا ان شاء الله مرحبا يسيش ماز دو ضيدنا يمينا إبو شكن مخلوف تساين 19 طوح ناروطار تعطي الدوض لي بوشون زردا مكري باري هذه اللي يذنا تليفون ارزقي ابرسيان انا غمس تمورت الجزائر ارزقي يذنا قلا زول ارزقي وقيلا مازال الى يذنا محرز بويش تمورت سيف قايث محرز العسلامه زلت لك عاوتين الزول دام قراني بدونيش الحرمه الزول دام قراني ولي كيدي توالي المغاربيه كلماتيش لا سلامة يعطيك صحة كشتي مثل اللي يذنا دونك هي كدنيغ مازال هذه اللي يذنا ارزقي ابرسيان اكو حسن مويسي وصغار ميلان مازال احسن مازالوا دي وزاره يذنا هي انترجو الدوضن ينفقاون ياكد الحق نيسنا سليم وكيل سليم دا شو دنيغ دي لانتروداكسيون اشوف بغيض الدنيا C'est-à-dire,
الجيراني كتولا يا الجيراني زريض on a subi quand même on a subi quand même والسن قصحيت خذوا شو الخدمة أنا خدمنا كنا غاشيها في تمورت القصة مطوط خدمني الكل مام ان انيمال غير حاشا باش ما يخدم يبوي كشو ورقان يبوي الخفاف يبوي السكشور يبوي سقي يبوي سي كاشي يبوي وي الى ما طرافايي وجوردي ما با كوني ولاش بيرسون شاد صح ولاش صح انا تكثر ولا سي تو جوستومون اساكي اسكو الحل انت مورثن الجزائر ترولا خاطر ذاغن نسعى الحق ذاغن انا نخمم اني ماجيني يعني لو كان كي الجزائريين درولن وكذا الحق كاكيك ثلاث تمثالتا الطاسي كيف غانا ساكي وكذا دوموندين الفيزا دي تمورثن الجزائري تمورثن فرنسا زلولوف دي مليان اكثر بقى هولندا مي ايماجيني فوا دسنا كوار ذاكي ثمور ثاكي ويقيم ديس حاشا الوكا ذاكي قيم ديس ماشي ام ذاكي زور فرنسا تكري لي زيميغري يا إيميغري يا plusieurs races d'immigration ذاكي اروح ناكل ل'immigration هاكي لي كرون سيرفاس ils sont vides avec qui ils vont travailler عربيك دي وين طرش دو جامبون تقرا نشرب ان موسو دو فروماج السلام عليكم باش نكون نسبغي مع رميضان باسكو لاني قلت انا مي كشينا سالي تروحوا ضاعت مورث 55 سنه ياكي وي تروحوا سيرتو ديرنييرمون تروحوا دو تخوا فوا بار ان مش ولا ثمورث الجزائر ساقي 55 سنه من بعد الاستقلال لا بك جا قاسم العز بالوقت ضموضين لا قصد وحلو الجهه صموديت تهجيك وسارت دوا حلو الناس الكليه سورتو نور في الشط يعني ذاكي تحوس انا دينا خسرنا غير ما بصح حضر ذاك خسرنا الصوم ذاكي وذاك نتفاهم دار ذاكي الصوم ذاك الصروحط دونك نتشروي الكل دونك تخمم كون نبغى نحقق مدينه باسكو جوردي اتصل ليميغراسيون كي سون مالاد هلكين فوت انت مورتنسن بغينا دغنا هذا 20 مورتنسن موزي ما بنانا اما كي قال سي واحد محمد قال سبحانك الله العظيم انه كان قبل مرتد تصورنا نكشم البحر صدغي ولي يحزن المسكين يقعد المتفرده كان هذا الماكينه ورتنسين ولا يتخمم ماذا زقنا الزايده نظام رمضان وريمان تصليت ورتنسين وسلم هذه جوست ذكرتها افريدا غدا هيك تاوي سيتي زياكين تمورت وسنسبيرانا سي فري يعطيك الصحة. فالمير تساليم قيميتنا ثوراتنا على الغرش وقيلا يليذنا أحسن موسي الزول على السلامة. Azul à Hussein, Azul et Ndoukale qui l'ont dit, les invités qui l'ont et puis Azul à tout le monde et aux Algériens notamment qui nous écoutent. يعطيك الصحة أزول أحسن هذا نزورك ديني صحة لعيذي شهيل عيذا كين ننتللين على الاستقلال أكد لنا أحسن 55 سنة بعد 5 جويلية 62 أم في ثورة تمورت الجزائر ساقي. مي نصح على هذيك بول 5 جويلية كيف نصح على هذيك بول 5 جويلية صح لا فيت نوركو 5 جويلية. Et puis chaque année, le colonialisme occupait ou il régnait sur l'Algérie depuis juillet 1830. Donc en 1954, juste un petit historique, en 1954, les vrais nationalistes algériens ont pris les armes pour exiger son départ définitif du pays. En mars 62, c'était la signature des accords d'Évian, bien qu'il y a eu discordance entre le FLN de l'époque et le MNA. Les Algériens avaient voté pour une fois jusqu'à au jour où je te parle, les Algériens avaient voté en masse pour l'indépendance de leur pays, 99% de oui, pour dire à la France de quitter, de foutre le camp. 5 juillet 62, c'est l'indépendance de l'Algérie, une date donc pleine de sens à Hussein, c'est une date, je dirais, qui est pleine de sens, une date fatidique. Le peuple est sorti manifester sa joie, c'était pratiquement les 99,9% d'Algériens qui ont manifesté l'indépendance de l'Algérie, tout à l'opposé d'aujourd'hui, où il peut-être 0,009% de la population algérienne défilé le 5 juillet, ou
les raisons alchimiques. Donc, réellement, je me pose la question est-ce que le colon français, il facilite dans la Moselle? C'est une question qu'il faille poser, qui reste suspendue. Pour répondre peut-être à la question à Hussein, oui. Si tu me permets, en 2 petites minutes, 2 300 000 km². À la fois, je dirais qu'il est le plus grand pays d'Afrique, du monde arabe et du bassin méditerranéen, qui aurait pu être un centre décisionnel politiquement et stratégiquement. C'est un centre économique extraordinaire dans la région. Pourquoi? Parce que non seulement l'Algérie est entourée, les qualités, الساكين واشيمين اجودنا يدور سعرور ال 5 جويي غير نوفمبر 62 نايتي نايتاكين ماشي شو هذا ناغ يرحم ربي كون بحال في كندا وين عند الحريه في 62 سا كيفاش نخدم جوستومون دونك non seulement l'Irak l'Algérie aurait dû occuper aurait dû être un centre décisionnel sur le plan politique et économique parce que elles ont tout la Tunisie, la Libye, le Niger, c'est le Mali, le Maroc, la Mauritanie, le Sahara occidental, pourquoi pas, avec un total de plus de 6300 km de frontières. Mais en plus de ces voisins avec lesquels on aurait pu commercialiser, on aurait pu être un partenaire de choix. Ça a donné une grande histoire, ça a une grande culture, une culture diversifiée, ça a une population de jeunes dont bon nombre de sont diplômés des universités algériennes et étrangères. Et aussi, une richesse sans commune mesure en matière d'hydrocarbures, en matière de ressources hydrauliques sahariennes, sans parler des réserves de terre mondialement connues, puisque l'Algérie détient jusqu'à 20-22% de meilleures terres dans son sous-sol. Un atout important pour le développement des technologies de pointe. L'Algérie, je présente un petit peu ces atouts. Quand on regarde... Allô, Hussein? Oui, c'est là, Yacha. Vous m'entendez? مرة نقول لي شي فهمي كذاكين نقول السلطة إذا ما نقولش اللي حراوليش شو مرة في الطرابلس في تموسيش مالي مصدقين كيد ولو اتخلط فينا نبغى نخدم وسنا بصح كذا كنت في معليش l'Algérie ساقي حسين elle est 12e à la 12e place en matière de réserve pétrolière. Ça a aujourd'hui réserve trouvée, ça a plus de 45 milliards de tonnes en équivalent pétrole pour les ressources trouvées. En matière de gaz, l'Algérie est 7e à Hussein dans le monde, toujours en termes de réserve trouvée, c'est officiel. Elle est 25e rang mondial pour ses réserves d'or. Il ne faudrait pas que l'on oublie. Il ne faudrait pas que on a aujourd'hui 173 tonnes d'or qu'on va demander des conteneurs disponibles. أحسن سمح لي تراد نغلا نكمل يديك أدنو غالك justement les riches ساكن ساعات مورث et la pauvreté du peuple algérien ساقي تراد نغال العسلامة يسمى يمينا لك حسين أزل فلوني وذا صح العادي موليش منك صح العنونك إدزايرين ندملنك وذي لن ذي ثمرت نزايرك ذوق ماذا لن دملن ثاني ميرث يمينا 5 juillet 62 5 juillet اخرنا على 6 يعني 55 سنه من بعد كنت ناخذ الانتروداكسيون اللي غدا ساقي 55 سنه من بعد دا شو بدنا نخدم الى مزيه جزائري يفارن في كازاكوري ثمورث الجزائر يتفضل الباطو يروح أكيا سوس حس فم قناة نهضر نشتاغ ميغا تيدي تكنتني ذاك نيغا 55 سكوسن من بعد ثيمون نتنزاير أدنف ولا شطس ونفدال سوس حس فكني ذاكني خاصك نتمرت الجزائر نيجن 75 دين مياغ ذي المزيني ذا تطفن إذا تعمرن مشال دغامن رد هنا ثقري كي غنف ذاك الطاس قال المزين يقروحون ذا السفل ذي البحر ذي تفتيسين ذي ثليسا تفتيسين سوس حس فادني نيغ انشتا مشا إلى قنزرن سيدي كوايا اللي جان المزين ودروي لنا كان لو كان وفان ربح دي ثمورت نسن قرنك الخير ربح ثفاث انوي وفان الخير دي ثمورتي هذه قيم دك وكاليس مشاغس بساغ نفذاكين اما ذي المزيغ تي المزيت ولا ذي مغارن قشوش مشوش ربلن دياك الا درقولن الا تنادينا فريد اين
ودو فينا راه اين نبغى اين ما تروحوا دار روح ريش القرايه غير روح ريش تزمرت ما نروح روسي ريف القرايه انا في ذاكين سما دا صبو اسما يمشي ولا ذي مش طاح لا ترقون قرن نروح على ليترونجي دا شو ليترونجي كاينين نروح ندير انا غير كيني لاق اقرورة تسقسي دا الساعه سوس حسف ايمي انا ويوفان اقرورة الساعه نغ المزي نغثي المزيت ادي تشار دا سيرم ايمي دا سيرم يجيب الناس كاع مشا يثلث بوساكي كلش تولين تبركان تمورثنا ما نروح غير سوق سنه 62 اروسا الا شي طون نبدل ونسيدي فرود نقرر ولا شي كويا نبدل دي ثيمون انت غير داكا ماشي سوا طاس تيدا حتى لان تورا لا كولات لان السبيطارات الا الطاسي انزمرتني الا كي شي طوح نبدل ماشا دخل اندا يثوغ شي ساكن قارن ذوك ذابو يفكر ثم زوارو وفكينا راه اوليا مزلين وكانت تسمح السن يا با لا ليبرتي ديكسبرسيون تيلي اللي مسلاي ولاش داغن اين النظام ما نروح كان كندينا مثلا اذا تفكرت راه سوال التليفون عندنا في ذاك تيدت عندنا في لا ريشاس لا ماشا ولاش نكوني غا كدودنا ويسفي دايره قال فادرني اللوز اللوز ماشي ثورة دينا ذاك ولاش لا كلاس موين انا في سوا ديك اللي يكون غادي ماركانتيين ذا شو دي جنان ديجي لين بوان دانتيروغاسيون اميش نسيت كان يدريمن شغال اللي مثلنا ديجي لين كمل عطاس بذي غراني الكل اريل قولن فغانا تخدم من تمورت ماشي تمورت اقلاق دوك دي ثموران فراني اين لا وانت كرا يثمورتنا مي مرد فض وين يبغانا ذي يخدم تمورتيس ذا عرضا ذي عرضو دافونا غبيه ذا استكن سدفير ذا شرط خدمو تر ولا ثم لعبه في كنقال ماشي تمورتي وكن المزينات خدمين وكذا غراني الكل اي غرا لا ماشي تمورتنا غير يسفايدين اما ذي الطبات اما ذي ليزانجينيور اما ذي النظام اطاس قحريش نقلان بين الصغار راه تسفايدي تمورتنا سوس حس فانو غالا ديما غير توقذيني غيميغو ثمرتنا وتفكيرا ازال ايوي قاد يغران اي المزيان خاصه كان ما نروح كان ارتفرات يقورا اسلوين تيكدو ذا يضلي غي وكدو ذا زيريس العامه ذا شو دينا ذيس يا سكوسي شبي ضربين يخدم فوتوكوبي اين سوس حس فرديني غنشتاقي نو سكوساكي لا الا شي طاحون نبدل ذا شو ما نروح هذا شو نبدل الا نديس الا لو او كونساي دو لا جونيس اكن هو الفن شاك سكوسه تخدم المجلس ديال القران ولا شو خدم ولا شو خدم لي كونساي كي مي بون يا ودي لقتني نسيتت اكا يا الفكره هذا عرضنا مكي راه من شي طوح المزينه ساتي تيضلي ذا ستموننت نتللي وتتويا دا غان ذا تمغرا اي المزين دا غان خاطر الدوب الفاتيك اللي نضلي جوستومون سي بور سا نهضر في المزين في المزين تو مي ينه كان يا الفكر قاني لا قد لي نسجه اكثر نفكر الفلومبو المشعل اللي نسنس دوبي 62 قرن نفكر المشعل الفلومبو قال جونيس اي المزين مازال الوساده شو يلان ونولا راه ذا والكان او يفن اول قرنك ركز ماشي ذا والكان دا سروال ذا غنسو اشفو الثواليم ثورة نغال نروح هذا نزار محرز مازال ودي هضر يدنا اسنفك اول محرز بويش الزول امس محرز ناس المذي السداوي نفقايث مرحبا في شغورنا ولا داكشي صح على يديش محرز 55 سنه من بعد الاستقلال اساكين سعيو نسلواي نتكدو ذا كدنا يمينا وزمير هذا يفدد في ظارنيز. Écoute, encore une deuxième fois, Zouf Léon Damkaran, Zoul Gounik El Harma, un grand salut, oui, des citoyens magharibiens. En fait, Suisse-Net, c'est que je rends un grand hommage à tous les martyrs de l'Algérie, à tous ceux qui ont sacrifié leur vie pour l'indépendance de l'Algérie qui a été confisquée par la Suisse. Un grand hommage à tous les militants depuis 1970, enfin depuis 1962 à nos jours. Vous avez du Moussen, vous avez du Gouzelen à Félébien, vous avez un travail extraordinaire pour la démocratie, la liberté. C'est notre devoir aujourd'hui, effectivement, comme je viens de le dire à l'instant, de les rendre un grand hommage. Parce que ceux qui décident de sacrifier l'indépendance de l'Algérie, ont besoin pratiquement aujourd'hui parce qu'ils ont fait un travail extraordinaire. Ça, c'est par rapport à pratiquement à ça. 55 ans après, moi, je démarre toujours d'un principe fondamental, c'est que malheureusement, 62, c'était un mauvais commencement. C'était un commencement par des erreurs historiques. Farhad Abbas, il appelle ça
une indépendance confisquée. Un autre grand défenseur des droits de l'homme, Hossein, la terre elle a été libérée, mais le peuple demeure malheureusement aujourd'hui otage d'un pouvoir que je qualifie à maintes reprises d'un pouvoir bien sûr illégitime et paranoïaque. C'est-à-dire en termes simples, l'indépendance à nos jours, on vit pratiquement la même situation, rien n'a changé, avec des degrés de violence énormes, avec un cycle de violence qui se répète à chaque fois. Sur le plan politique, pratiquement, nous sommes avec le même pouvoir qui essaie de se reproduire en reproduisant les mêmes conditions historiques qui lui ont donné sa naissance. On a de la violence, on a du régionalisme, on a de je rejoins Yamina, parce que les conditions, moi je vis en Algérie, c'est-à-dire les conditions, moi personnellement, j'étais dans l'obligation de m'exiler de la Côte d'Azur pendant des années et je me suis dit peut-être محرز جوستومون كشي اللي مديت مورتن الجزائر هذا خطر نكون ماشي ديال الجزائر يعني لا دينين ولفنا عند قرن الكونوي الايادي الخارجيه ثرولم وتفامرات قمم ذلك كذب اش عندنا هذا ساقي اسكو ويغيرولن الا كنا من السباب الصحه كي بالبابل السوالين الغاشين الكذب كان دونك نكون نسكي دي. Non, absolument, c'est ce que je viens de te dire à l'instant aussi. J'étais dans l'obligation de quitter pendant pratiquement quelques années. Je me suis installé à Nice, Côte d'Azur, mais au bout d'un moment, je me suis dit peut-être que le combat n'est pas en France, le combat il est peut-être en Algérie. En tout cas, on n'a pas à rentrer dans un débat dans ce sens. C'est-à-dire que oui, mais ce que je peux te dire d'une manière générale, j'ai bien aimé l'introduction de Grèce, elle est extraordinaire. C'est qu'effectivement, tu as raison, il y a des conditions horribles qui se montrent, que ce soit sur le plan économique, sur le plan politique, sur le plan culturel, sur la question du mode de vie, et que les Algériens depuis pratiquement 1962, à la veille de l'indépendance. Pourquoi? Parce que ce n'est pas l'idéal qui a été tracé par les révolutionnaires, ni par Abdel Ramadan, ni par Kérim, ni par Boulaïd, ni par l'Arbi Ben Mehdi. La liste, elle est sans. C'est-à-dire ce n'est pas ce qui a été tracé. Ce qu'on a vécu, ce que l'Algérie a vécu depuis 1962, c'est une succession d'échecs. C'est une succession de violences, c'est une succession aussi d'un climat de désespoir énorme. Il suffit justement aujourd'hui de voir les Algériens comment ils pensent. À Toualit, effectivement, l'itinéraire de l'Algérie depuis 1962, imposé par ce pouvoir illégitime, c'est un itinéraire qui n'a rien à voir absolument pas avec l'idéal ni de 54, ni l'idéal du Congrès de la Sommam. C'est-à-dire il y a une déviation. D'ailleurs, il y a une confiscation de l'indépendance de l'Algérie. Ce qui existera à Hossein sur le plan économique et sur le plan politique, c'est une gestion, qui n'a rien à voir avec la réalité de la société. C'est une gestion hasardeuse. C'est une gestion par la force, c'est une gestion sécuritaire sur le plan social et politique, c'est-à-dire en termes simples, parmi l'Algérie, elle vit justement cet échec programmé. À chaque fois, il y a des milliers d'Algériens de quitter le pays, ou même de quitter le pays. Il suffit justement de voir aussi la période 2004-2012, le Haraga. C'est énorme, les gens ils préfèrent de quitter pour n'importe quel, avec n'importe quel moyen. فالميرث محرز قيمي إذا محرز ثلاثة نوع الغورش هذا السمك كان جوستومون سليم يمينا 28% ويد حرق قلنا الحراقة يجي ils sont diplômés ودي صحون سي ثمور ثاني الجزائر d'après une récente étude. Ils sont diplômés, c'est des ingénieurs, ils ont des bagages, c'est pas de. Oui, c'est pas la main d'œuvre, ils ont des bagages parce qu'ils ne trouvent pas leur place là-bas. شفنا يمو كان السندادي 15 ans 20 ans القرايه à la fin faire quoi? J'ai des amis qui étaient des bacheliers on a خدم لي بوشي surtout que toute ta jeunesse de l'école 30 ans de l'école tu ديك الجزائر زوز داك شو يمشي تفهم جوستومون ثاني وفتاي parce qu'il avait pas le choix le pauvre il قاعد يخدم كاين باش هذه عايشه واش هذا ما شنو شو زمان يخدم واش مين هذا يخدم واش نقول on ne lui donne pas du travail, on ne lui donne pas une chance. Donc tout ce qu'il a investi pendant sa jeunesse, 30 ans, 35 ans d'études, il se trouve forgeron, il se trouve boucher, il se trouve gargotier, il se trouve marchand d'ambulants.
بون غاسا كثمور تحواجك ويكي ودي كثرة في خدم يقدم نحواج ثنا بالك سي فغي ساعه الحق يبغى ديني بلي الغاز يلاقن ولا شي ثقوم ضيق يلاق والله كل يوم سبكانيس انا شي ناس dans un endroit عندها اجيري يتبدوا لي رونسير موي صحان ماشي كيغرق كنا كاكي هذا داوني يقول سالس داك لا صوت الله سلام كنا هو ماشي داكي يبريدا سي هكاك كاع البريده تروح ويخمم انا باش تروح للبريده فاش كرد الزغاض فاش تروح شويه تروح يخمم معاك كاع بور سون ديباراسي Et voilà, mais مثلا aujourd'hui ويفهم كنيس. اما النوفل عندها مانوفري فين انا جينيش انا جيني. سي فغي. البروبليم يعطيك الصحة سليم. ما طلع كان سولفيا ارين مزيني مش طاح قديك قارنا كثيرة ذي مش طاح ذي لكويات اثنف بلا كاينين وتروحوا غرض غرا خاصة كاينين مولانا سيين الاطحر صدي لا قد تغرض اين خطر القرايه كيفاش كتاوي تيسورا وزكا ماشي غير مش طاح ثورا غادي شو تقارن كاينين النوع كيضرب حان دابا اغرومي ودي ادريم خاطر اشو يدي يخدم جمعينا يغري في غدا الطبيب الساقيط في الحيط سي حس سي فغي حس في وياكي لا عجب نمشي يعني رانا سي فغي انا واحد نولي تمورت القبايل توثقت في تمورت الجزائر التصن شو هذا قالوا مثلا مرتن القبائل التصن جمجو هذا مازال اشري حياتني سعيد نزل ثاني مش تطبيق راس العالم انا واحد نسيت واحد نوع روثا يلا غمان روثا ساكين كوني كنا قلنا نرو عرفت مورثنا الجزائر تزي ساكي غنات يا 25 كون اكثر ساكي لو كونتكست اي توجور لا كي قار ماشي زهاون زها ذيني ضراني دين حكو سحس في ماس اللي واش ثقي يعني من سكت كان 30 سكه سنه فيريتي شنا الساكي مازال تكتجدي تصلب خاطر ولا شاف الدل خاصك طاس سكه دي ثلاثني ديجا تفض ولا طاس خاصك نقارو سنه ايدي 62 نقارا تيمون تثيل اللي غيت ايميرني تيدت اكدو الجزائر غير عارض الفنا تل اللي تيموننت مشى الحوني سكوسن انت وليت ثبي غنمشي نظن خاطر ثوا غير تيرا انا غير تكرابري بيردي ليسبوار لا نروح كندا نظر احسن سي كندا احسن موسي اذن هاي لا احسن زيك نشفى داك غاسا كان مزيان كاين الشغل كوميم زيك نقارض مري لك 5 جوين بروميير نوفمبر ماشي لا ساكي لا الديفيلي زيك لا السيتويان بارتيسيبي شعبيه جزائريه يعني ذي فتاكي الساكي التصيد يقارن غاس قضري غارس الساكي قارن دمكن الشعب الجزائري يجبد مانيس كوينه كي قالن اوفيسيال اما ذي ليزيليكسيون قاعدان الشعب يجبد مانيس لي فاتاكي يغالو تفيتيرا يشري عارك ويزرك من المثال دات من شوت 5 جويين هذا شوت 1 نوفمبر ولاش دونك امشي الزمردات غنتفهموا ثيلو فياكي احسن والله يعني حسين اخويا كنقارن سلالون كاراب انا متاسفين الكلي اشيني شنو وقنا تعبط ساكي كندا تعاش داكي je ne vais pas comparer le Canada à l'Algérie mais rappeler que la fête de l'indépendance du Canada c'est l'indépendance du Canada c'était en juillet 67 le 1er juillet 67
Le 1er juillet qui a donné, ça fait 3 jours, de manifester le Canada, on a été présents et on a vu soit le nord, soit le nord, je suis dans le pays. C'est vrai qu'il y a 99% de la population canadienne française, Chouhan, Ramenan, les autres activistes, les manifestations, les parlements, les talarchis combles, parce que Hamlet Samousensen, Hamlet Samousensen, ou le prix Hamlet Samousensen, tout simplement parce que les Canadiens, la Constitution, le droit canadien, la justice canadienne, applique la loi canadienne. C'est général, il a communauté, il est une gaffe à il est maçon de la communauté, il est enseignant de la communauté, il est enseignant, il n'y a pas d'état de droit. Ou lâche la justice, ou lâche احسن موسي ثلاث نوع الغورك سمحنا سولفنا كان لا كوميونيكاسيون كي ديريت هذا السيناك دعاودنا تسولن الشباب قلنا هذا نوع يمينا كنيس الدنيا يحسن اساكي الشعب يجي ديما نيسيوكس واش يعني خاطر لي زيليكسيون اللي قاعدين التفرين اللي قاعدين نند الشعب يروح راضي فوتي مي كوميم اسكو سي با ان دونجي تاع الشعب تجفدو كيما نيساكي ولا ذاك باغ اكزومبل 14 جويي ولا 4 جويي الامريكان اللي عجب في الشطا الشضاع ميين ذاك تيدي تسوري الحد لو 13 جويي تمديت رياضه تفضل الغشيوك فرحان الدن يوك الدنك الدوله كنت تخدم ما كنيس اورغانيزات تفضل الدن يدس اين خاطر سمحتي الدوله فرنسا نعطي موراك تيجي يتقدم نرزات تفضل بلي تسكن تمزوخت يوكدو دينس نوراك يسمح انه كنيت مورت نزير هضرات تاع عيوض تفضل مضيقي هضرات تاع عيوض اين يجي جبد وقدود زي ما ناس دي تفرانين ديجا نكوني ذاكيه سيلف عايدين تسوالي ما تروح تسوالي ديجا تسوالي اسلوين تيجدو هذه لي حاله هي لا هي عدة 80 سكواسن هي نطار ودن قراي لا خاطر الا كان فري يطيش صغار فالداغن اتفض نتسدي جاي حواجي مانيس هذه سليمانيس يمكن تبغى دي اس دي سلي وقدود ما الا كان يلثيكل هذا ثلاغ الا ويتي لندفير سكان الا قتظفروا كان كلنا المياض ايدود فيا غودي ترارا اثغريغ ندوله نغ الحكومه ايوا شو تبغي اكيني نروح غفطير ولا نبدل قيمه ديك خام ولا نبدل ما قارد ولي الشغل بدك خام خاطر لو كان يدي تسوي الشط العياط شحال ثيكال اللي تيفاغ وجدود برا ايا درات لا ثريريث يثوف غاني نسن ايا دري لا ويس ندي سمح السن يا الثيكال تاع يدو قبيلي ثورة القبايل ما نروح دار القبايل ويتصنطق راه حسين خاطر موش ديكر كلش ديا خاطر ما نروح دار وجدود قبايليه اللي كلف الناس مدي كير ورقز انا غادا تنغن اسمع اذا كان نسمك كثير خاطر القبايل جفت ديما نزيش القبايل سيزي الا قدني نزل القبايل سيزي كتعقض انا نحس ولاش واش ندي سمح السن هي اللي كلت ما تروح تصفض لو طلبني زرفاني ستفض قبايل تيظل فندم زوارو افيك تومي ريسبي ويا سلقدر مقراني تهضر غاك يوكدو ذا الجزائريه ماشي قبايليه هي اللي كلت ولاش واش دي سمح السن خاصك كندي الجزائريين روح كان ارتقرا ولا ودي بين انا ويستنيان لي زاكور ديفيا هاكن الا قاننا ذا هذه ركزني مقارن يا حرارة تمرت القبايل الكريم بالقاسم انودي رانا ساقي عبان رمضان بن مهيدي غدوالين لي حاله عمير شذويه ديال الكل هذوالين ندات بالجزائر اي دراتي لي غا كان خاطر قالنا كودي رانا التساس ماذيلين تسوقاس فنمير تاعتكم الهوا ولاقي احسن موسي يغال ديدنا حسين احسن جوستومون نقارا امش يعني الشعب الجزائري جفت ديما نيس على دغا ثمنات القضايا السيزيش ما شكان اكو جزائريين جفت ديما نسنا ساقي الاستقلاليه وانت داك جزائريين سي الشرق سي الغرب سي تلماس الحمد لله مي ثلاث ذاك النقطه نظن احسن اسكو الجزائريين ساقي بعقل نبغى جالسين 55 سنه من بعد الاستقلال دونك ويت سيدار لينا عاود نسلا مليح Excellent. Non, je vais résumer rapidement ce que je disais, Léna. Tout simplement, le Canada, tu as vécu une année avec tu savais ce que c'est. Le Canada, la journée de l'indépendance, c'est le 1er juillet. En 67, il y a eu l'indépendance. Et le 1er juillet, les Canadiens, les Canadiens, même les bébés, les feux d'artifice, les salarchicambes, les conférences et tout ça. Et c'est pas parce نكونوا نحمل على تموسنا نحمل تموسنا ولكن les Canadiens la loi est au-dessus de tous la constitution est appliquée l'état de droit
il a sa raison d'être. Le juge, il est autonome, il est libre, il a sa liberté de juger. Le magistrat, il applique sa loi, qu'il soit général, la Premier ministre du Canada, maçon, ouvrier, il est jugé en fonction de son acte. Chose que nous n'avons pas, on n'a pas d'état de droit. Tant que la justice tant qu'on n'est pas légitime, ça manque. Donc, répondez à Hussein, on a été quelque peu trahis malheureusement, pour des raisons que nous ignorons. Peut-être trahis, peut-être laissés aller, peut-être mauvaise gestion de toutes nos ressources par les hauts dirigeants du pays depuis 62 amplifié depuis 99 par la gabegie, la corruption à tous les niveaux, le gaspillage de la rente pétrolière, la seule à laquelle les parents les détournements de biens publics, l'argent du peuple, le taux de chômage chez les jeunes. Donc ce beau et grand pays a accouché de quoi, Hussein? Il a accouché du ras-le-bol d'une jeunesse totalement délaissée. Elle est totalement exclue. Le peuple, il est exclu. Une population qui n'est jamais consultée et qui n'arrive plus à joindre les deux bois, Hussein. Je dirais qu'il y a une anarchie à tous les niveaux. Les mêmes responsables illégitimes jusqu'à aujourd'hui se placent et se remplacent à la tête de nos institutions. Une situation d'anarchie amplifiée notamment depuis 1999. Avec un tableau Hussein, avec un tableau pareil où il existe un grand paradoxe. Le Canada, c'est un pays semi-riche, qui n'est pas super riche, mais il a un peuple super riche. C'est un pays super riche avec un peuple super pauvre. C'est en Algérie, 90, je dirais 85, du peuple algérien, il vit malheureusement. Donc avec un tableau Hussein, c'est vrai où il existe un paradoxe entre notre pays, la richesse de le courage de regarder un étranger en face, de dialoguer avec lui, de traiter avec lui, ou encore de lui présenter les grandes qualités, les forces de notre pays, quand il sait fatalement que le pays est à genoux et qu'il est rangé par la vermine. Sans que malheureusement, justement, sans que personne ne dise un mot ou ne vienne à son secours. Je ne dis pas que rien n'a été fait, Hussein. Je dis qu'avec les moyens dont on disposait, l'environnement stratégique de notre pays, on aurait fait de l'Algérie un paradis sur terre, Hussein. On serait classé aujourd'hui parmi les 10 meilleurs au monde. Et voilà qu'on se retrouve être la risée du monde. Un exemple quand on parle de corruption, de dictature, de longévité des dirigeants, du gaspillage, de la mauvaise gestion. المشاكل اللي كتخدم الناس ساكين يجوز يفرق يتقاربوا يجوز الناس ساكين يفرقي في الحكم يفرقي في ليكول الجيريان باسكو on n'a pas une constitution représentative de toutes les cultures algériennes de l'identité algérienne اما كني غدنا نو قاعد يخدم الثوره اما كني غدينا le congrès de la Soumam. ها هو le grand problème ساكين depuis quand on parlait de Tamazigh, depuis quand on revendiquait la langue Tamazigh? Il a fallu attendre 50 ans باش dire OK, elle est rentrée dans la constitution. Et encore, de quelle manière elle est rentrée? Lisons la Constitution, comprenons les phrases, comment elle est classée cette amazigité-là par rapport à l'arabe. Pourquoi cette différence? Pourquoi cette haine envers une région du pays? Cette région qui a lutté, qui a donné le maximum d'elle pour sauver le Tamour Senna, qui est à l'avant-garde de la démocratie. C'est qu'il y a il ne veut pas jouer le jeu. Mais, à mon sens, est-ce qu'il a les moyens de sa politique aujourd'hui? Est-ce qu'il peut continuer encore à poursuivre la démarche dans le mensonge, dans la corruption, dans ceci, dans cela? Ça m'étonne parce que... المرتاح حسن لها وسقسيه قلنا شي يعطيك جوستومون امكانيتنا سقسيه لها نروح غير محرز فكايث محرز بويش صار الى يدنا نالا محرز 50 سنه من بعد الاستقلال دونك تمورثن الجزائر يزمنت هدنت ايكونوميكمون كولتوريلمون كني شي هوا سوسيولوجيكمون سور تو لي دومين تمورث ارزانت
Oui, tout à fait. 55 ans après l'indépendance, l'Algérie elle se retrouve pratiquement dans une situation dans laquelle elle devenir quelque chose de pire que la période coloniale. C'est-à-dire, la période coloniale, il y avait le colonialisme, l'ennemi, il est identifié au préalable. C'est-à-dire, il suffit justement de l'identifier du moment qu'il était identifié au préalable. La seule solution, c'était mener une lutte contre le colonialisme. Ça a été fait par Abdan, par Karim Ben Bonaid et toute l'équipe en Hamarbé. Le problème aujourd'hui, c'est que l'ennemi, il est algérien. L'ennemi, c'est un pouvoir qui, même depuis 1962, avec les armes, il a constitué pratiquement tous les mécanismes de sa défense. C'est-à-dire l'armée, il utilise la rente pétrolière il a raison, il utilise le régionalisme, il utilise l'appauvrissement de la société, il utilise pratiquement des stratégies terribles. Et ça me pousse à poser la question, est-ce que réellement le pouvoir algérien, au bout d'un moment, a réfléchi sur le développement du pays avec tout ce qu'on possède comme richesse, que ce soit capital humain, que ce soit d'autres privilèges, en tant que pays, premier grand pays africain. Non, je ne pense pas. Il faut se poser la question par rapport à ça. C'est-à-dire, est-ce que le pouvoir algérien, il a pensé à développer le pays, que ce soit socialement, économiquement, politiquement? Je ne pense pas. La réalité, elle est là. Lorsqu'on parle pratiquement de 27% du chômage, c'est terrible. Lorsqu'on parle pratiquement de milliers de gens du Sud qui souffrent des problèmes du Moyen-Âge, c'est horrible. Au Sud, il y a une situation terrible. Lorsqu'on parle aujourd'hui de la situation des libertés politiques, c'est horrible. On vit une situation très difficile. Yanina tout à l'heure a parlé de la liberté d'expression. En ce moment-là que je vous parle, il y a certains activistes, certains militants qui sont en prison aujourd'hui parce que tout simplement, au bout d'un moment, ils ont dit ce qu'ils pensaient. Skandar Reinson, et aujourd'hui, ils se retrouvent dans les prisons. Donc, il y a une gestion à Hossim, il ne faut pas l'oublier, je l'ai dit, il y a une gestion sécuritaire. C'est vrai, certains ils ne le voient pas, soit linéaire, comme les années 90, mais aujourd'hui, il y a une gestion sécuritaire. Et c'est justement de voir comment on matraque les étudiants, comment il réprime les marches, comment il réprime les mouvements de contestation, comment il s'infiltrine les mouvements et les associations, les partis politiques pour les intérieurs de l'intérieur. Sur le plan économique, la situation elle est là. Sur le plan économique, il n'y a absolument aucune planification économique. À chaque fois, ils remettent en cause leur propre stratégie. Il y a quelques jours, ils ont remis en cause l'industrie automobile, alors qu'il y a 2 ans ou 3 ans, le chef de l'État lui-même, il fallut son ministre en disant on va faire de la diversification économique. Aujourd'hui, ils remettent en cause même leur propre planification. Effectivement, que c'est un pouvoir qui ne pense pas d'une manière logique, d'une manière rationnelle. Au contraire, il utilise un film à Hossim. Il utilise quelque chose de très simple. Le pouvoir, il est en 62, il s'est constitué autant que pouvoir par la force, par le régionalisme, par l'armée, par les armes. Il doit reproduire pratiquement les mêmes conditions historiques qui lui ont donné sa naissance. Il a à dire les mêmes choses aujourd'hui. Il l'a dit auparavant, où va l'Algérie? Et c'est la question qu'on pose toujours aujourd'hui. Où va l'Algérie? Avec toute la division elle n'est pas apparente dans certains cas, mais elle est apparente dans d'autres cas en tout cas. C'est-à-dire il y a une division, il y a un peu de régionalisme, il y a de la corruption qui caractérise un peu le pays. En tout cas, c'est une situation, je dirais, qui est un peu difficile, trop difficile. فالمير محرز يعطيك الصحة، فالمير ثمد الذي يدنا يعطيك الصحة، أرتكل تنظن إن شاء الله. أكدني قيم ذي لهنا أدوغ غردقي استوديو يمينا. لو كان اكدنا يعني انت صراحه كثمورت الشريج ماشي كان جيودنا كنا تيدنا شو كان لو كان هذا المقلسه كاع شو قدر ندير ثمورت الجزائر ماشي كان شعبي كيفني مانيس اوطون يعني انديفيدويلمون كان كيغير لي بيرسون اي بارتي بوليتيك باغ اكزومبل ديال ثمورت الجزائر ساكي اسكو ثوالا بارتي بوليتيك سكيض لي على اساس ساكي عاشو كيخدم مرات مقلطة سيدي ما تروح تسرتيث تتزايري التصميم بالدالي ديال دغاتا كراك يون لا جبدني ما ننسى التص قلنا لي بارتي كدنا نكاكي ما تفضل فاس على سيدي ثقري خاصني شقن ياك تروح هكذا شق فان ثورة
خاصة كي نزيك عرضنا الدوكلونيا الكل ماشي تاكاريا كي اين ثورة تبغيت مسفهمنا انا ثورة ماشي كان غير وكدو ذاك ذو دافون كلا ثورة مسفهم خاطر ثورة ا مومون دوني يبض الوقت تلمو ذينا يجدو ذي عيا يقولوا يا بي غيرسن نتمتشن خاطر يمكن خاطر اتصل يقارن باللي كان سيزيك يعني 62 ماتش في 62 سي سا ميوتشن بو غيرسن سي بور سا دايور تا مورتنا ثو دكوار الله كيزاكي ادني ميوتشن ميغا ماشي كما سا اين خاطر سبوساكي اتص داغن اتص لي بارتي ديفرون يلي يوني بدك وي سادير سانا لامان بو غيرسن ولاش لامان يكفى لامان et puis كل يوم يتحوس سي زانتيري سي بور سا كو ميفاق يوني ويض يتحوس سي زانتيري غادي يسيروتير في ديالك والسمو ديالك ولا شي يدوك خاطر الزاد بليس حرامي تيجا بور سي زانتيري انا شحال ذاك لي كومون سابال لي كي بيها سيدي داكي فالفاش داكي وكان يعني هذا اللي يكون اون بيزوان كان سال بارتي وي مي داغ ماشي ديمقراطيه كنا كدي فرنسا ماشي نو بارتي لا تصيك بارتي كلان يلي تسرتيت يلي الا قادرين تصيك بارتي زعما دايرين يلي بارتي القبايل وزمرنا كان نهضرك ثمورت الجزائر ثمورت القبايل ميم ثمورت القبايل وزمرنا ديالو بارتي ميم داك ديال فرنسا غادي امريكان زمرنا دايرين دو فامي بوليتيك مي تصي شافرن يتسيدين ثاغن مي مسوكيل جوستومون نكوني واش نقول مسفهمه كاكي وكي سكنا كيستيون زعما نسقسي نولا كل يوم نسقنا انديفيدوالمون ولا هذا المشكل ديال مثلا الجزائر بون بوركو ولا شابك باسكو زيك لا نيه ديجا بريميرمون لا نيه الا الامان ثورة ولا شاكو الامان ولاش الامان ولاش النيه صح حرامي تيكون عرفت مشي عليا اسكو زمنيون غادي يجيري كلكو شوز كو ويسينا لا انت غرسي السن غرسي خالد كيدي مي باش هادي شي ورواض ويسارع قبالي ويسارع غير المشاور هذا حاجه شاور ماشي داخل بالشيني دونك يحقر ما يشبه واحد هذا رزالي ولا شي سناتي دايما قال نسن ولا البروبليم تورا لمن بوغانا ولاش دونك كانت قوالي سميتنا ولاش لمن يكفى لمن يرانا نروح كان ديجا غربيد خاطر كنت ديما تدوكي يغحكي من الدفير نروح على وسا ديجا مراني لي مرات ساكن كنست سميغا كان سي دي ريلاسيون بيزار يار فرنسا الجزائر مرات تروح حضر وساغي لان يار فرنسا الجزائر دايما دوينا نكوني غاكا الا قلنا دي غير فناغ الا قلنا دي قد فرنسا غتستعرف الا قد تستعرف لوين تخدم ديجا دي لوين تكراولا الا قدا هو كذا غنسعرق كان يسعرق بالك تمورث الجزائر خاطر بوتفريقه ما يظل تقول ميساجي ديولا يناد بلي لا فرنسا الا قد تستعرف ديما تغالدي لا قد تستعرف الا قانو غالغربي ديال الطارون انا في بسهاب البوغالس نو ماشي فرنسا ديرونا تمورث الجزائر ناس نخدم ثرا وخدم ثرا كي قال الحال يعني الا قان ساكت كان الا قان استقسيه اميك تقارضي لا فرنسا سنظل فيا غيا ذويا سنه هذا الصغني لان كارسن مي مرات ساكت طراون سنن دلان هكذاك اهني ياك ذي ثمرات فارانيين اهني ذوك ثمرات فارانيين اين راه تسكلي خضا يدوز نغي مشطح اين كني اختورا لا كلاس موين لا تروحوا السوس حس فردني ني غنشدا ما نروح على تسارتي تمرت من سرفتيه غير تدامسا غير واحد الارزاق نغ ليكونومي ياك دي تفرات شو دينا وسلوين تيكدو ذاتي كلتا ينا كذا كاين اي نسيت شام ثمورت من الجزائر ذوين التصاريف الا غم يارد مقران ينا يلتكل يجارد في غريغ يوكدو ذات الجزائري يوكنا دي فك تصل مجهودي سواكنا دي يخدم يلتكل يوكدو ذات الجزائري كان يدو خدم الشيط كيتش فك الشيط الثالث يوكنا دي زريم الى مزيغسا اندر يدو اندر يسر سيدان ادن سمحتي تص قريب 1000 مليار نقراح دولار 18 سنه قلت في بوتفريقه بثمورت الجزائر مازال ساكن تيديو فون 99 بالك هات الصوب سوا كثر هضرنا على فلوتوروت 18 سنه ياكي ادني ني تاكاريا كيغ سافا يفردن خدمه الا شي طوح سافا في الدون تقعد مي غايا خاطر مي غايا نخدم نشتا الشيط كان يوكنا تسوس من داغا مي عرض بكدو تديكر اذولني روح دي عكا اسنف كان شيط سوشار باش كي قال ما تروح داغن ادن سمحتي كان صديق نمد بلي شيكولا تتسوينا راه الجزائر لا مايونيز كاتشوب ودير صديق اللي كان يهضر فلاس تامبورتينيرا ني مايونيز ني كاتشوب عندها تسدو ثمور اكتفكا كان مزيان مش طوحه هات ماشي دلاونس من كتي تفكا
إمي ثمرت ناخذ وكي غتزار بزاف أما ذوك حريش لو توريزم كنقارن أكتب كي غامدي هذا مشطوح لو أنا كي غطاس كي غريفين كي بغينا نروح نرت مورتنسن ياك قارن دبغا مورتنسن أراون هذه السن ثلاثة هذه السن أنت مورتنسن أسبسا أي دارا بارابور moi je parle par rapport à la distance le billet le plus cher au monde je parle au monde de Gomadal c'est le billet تمرت مادن في كان الجزائر de فرنسا 2000 km قلنا شحال يلان et ben c'est le billet le plus cher au monde je parle par rapport à la distance c'est vrai où va l'Algérie كيسينا بوضياف التصفيق ديالنا مسوكين نروحوا لحسن موسي باسكو ولاش الوقت يقول لنا هاد دقيقه احسن موسي الى يذنا يعطيك يا حسين حسن موسي اون ديرنيير كيستيون ما تقبلوض نقول شي طهاره لا ليجيتيميتي كاين البوفوار ناو ذافو لا ليجيتيميتي تكولا غنهضرنا في لا ليجيتيميتي هيستوريك تكولا غنهضرنا في لا ليجيتيميتي ريجيونال تكولا غنهضرنا امشي انا شو امشي وين تفهمن بلي الشعب الجزائري يفهم وقت ساعه. Je vais aller rapidement, parce que avec une minute à Hussein, je te fais un petit procès, c'est pas grave. Quoique, on n'a jamais vécu dans la légitimité que depuis 62, c'est ça qui. Comme nous n'avons jamais vécu dans un état de droit, et comme nous n'avions jamais pratiqué réellement l'économie de marché. L'Algérie a toujours vécu sous un régime, je dirais, qui est d'économie dirigée et sauvage. Nous avons vécu à Hussein de gâchis en gâchis, sur tous les plans politiques et économiques notamment, et social aussi, de virage raté en virage raté, de discours mensongers au discours mensonger, alors que le gaspillage et la corruption ont atteint à Hussein des niveaux endémiques au cours des 15 dernières années notamment. Combien de scandales, combien de scandales ayant ébranlé nos entreprises à Hussein, des déficits chroniques, des dirigeants qu'on a poussé à partir, et j'en passe, sans jamais qu'un seul responsable ne soit, je dirais, comptable auprès du peuple ou de la justice. Mais jusqu'à quand allons-nous continuer avec l'illégitimité? Les élections du 4 mai sont, à mon avis, un avertissement du peuple en direction du pouvoir. 80% d'abstention, c'est pratiquement, Hussein, c'est pratiquement tout le peuple qui a tourné le dos au pouvoir et à ses politiques. C'est pratiquement tout le peuple qui rejette en bloc et les gouvernants et leur programme. C'est pratiquement, je dirais, tout le peuple qui a compris que l'Algérie, ça, on dispose des richesses, mais qui sont cachées par ceux qui détiennent le pouvoir. Et c'est pratiquement tout le peuple qui exige à travers les élections. حسن موسي سمح لي يعني كفى الوقت يعطيك الصحة. مس جمال بن شنوفة ثاني يدي سمو قول يدي قارسي بون ذا الوقت. واذا كنت لاني اذن غاونديني يعطيكم الصحة. دونك سليم وكيل في الجهة الظلمات يمينة في الجهة يفوز ارزقي برشان نصورها هذه اللي ذنا غزري غرابه لك هذه ساعه بروبليم التليفون اديني غير محرز بوعي شي ثمورت نفقايث ثمورت نفقايث انا راه تستمور شي فقايث ثان ميرت حسن موسيسي كندا ثان ميرت خنوي خنمثي واذا كنت قيمه ذنا ارمي تورا وندينا قيمه ذي لهنا ابقاو على خير.